ngaci nazar yang kintang diring supadi nazare kadul kanun malanggiin. Malanggi siapa? Akhbari. Riwayat thab na baca men na mitab cha akhbari. عزیز من در این دنیا که اصول اونست منطقی اونست فلسفه آیا گذر باید با گسپرک زست ناریگ نه زرد دکی روایات یان مت زست ناری نه منطق یود اصول یود فلسفه آیا جیس برا پو منطقیس برا اینا فلسفیس برا اینا اصول یان یود پیس برا چک این گیس برا پو بلکه گیس برا پو قیاس این نزرد کوزر باید پو که زنده ابو حنیفه امام جعفر صادق فقه شاگرین بدن با مقابل الله خورس مذهب دیجوس اما اگر مذهب شیعه این زناری نه شیعه سیزسکانی کتاب بیانوک شیعی دوستان چی آیات و حدیثی که زناری نه شیعه عالم چه علماء تفسیر نه اینکه تفسیر انگار تو تفسیر معمول هر تفسیر یعنی یود کن پو تفسیر یود کن پو غتان لنگ ما حجت من مگر اینکه کو ادلاتی که اونسه ایومه علیه السلام روایات چی کن دوپا دوسان روایات بو صحیح دوپا لذا آیا اوده تفسیر مانگمه نتونگا خامنهی کوثر زر یود چوبا تاکی یلا زر بنین اگر اولاد حضرت زهرا سلام الله علیها شقو انزس ناریگ نه آیا خامنهی نه مقابل یود بیود پی سامسی مجتهد فقها یود جس ناریگ نه اگر کوئی نظر پوانو نظر یانو هو اختلافات جو دسناری نشمنی یو دسناری نا نظر پو دسناری نا آیا استعداد کن علماء کن ابتر است استعداد پتیک کوثر است آیا گیت الله زر بیاد پو مجتهد باقچیک کوثر مجتهد باقچیک ابتر آیا گیت چون یک بیاد پیش برک اینا گیت الله زر بیاد پو خنا ابتر منا گو منطقیس به اینا اصولی سونسه اینا چی سونسه این ایزر دا انقلاب یوسد ها انقلاب یوز دکتویا تازه شو چی یوز دکتویا مجز نارگ نا رانسوسول سمکن پولا دیل نگاتن سیسیس کوساری نگاتن علی انزر سونسس ناری نا علی چی متان علی زر کن نگمال علی زر نگا علی زر بد کونو ما الصادقین زر نا که صادق صادق دنیا بودوک زرمین نتیگه داره مجتهدین کن امام زمان فقپو غیبت اسکت پچک نه نتنگ لا وظیفه پوچین مجتهدین کنیس تو عمل بسیگه نه انذرت ها و اما الحوادث الواقعة فرجعوا الى روات حدیثنا امام فقپی شکیانو نقل سن چی بچه این نچه جران غیب پردیان چاچی نه خوشی اوز پنگاته گاما کوثر چین چار گوشی نه یا چی بار گوشی این زر بچی نه امام فقپوس کا سلمیوس فرجعو الى روات حدیث نمی حدیث در اللہ رجوع بسو منا چاہتا روایت حدیث لب رجوع بنا نوا حدیث زمین تکپا معنی این امام فقپوس کا سلمیوس فرجعو رجوع وشي إلى روات حديثنا نكي حديث فسوس روات يعني نكي حلال فو فإنهم حجة عليكم كنتي فرتكم حجاتنا وده روايات كان كنا يمكن غادي خوشي كان ها وأنا حجة الله عليهم هو هذا زمان كان خوتن نادم كيا سميشس كان بولانا تانلا غا مجتهد كي تقليد بزس نارينا وده مجتهد بو حياة يوت بمن بو زنده يوت بمن بو کوئی حکم پو مجتهد پو رسالاتی کا کوئی مهار فقصیات زناری نا ادو مدن قابل عمل انذریت اما تقلید بیان چی انذر چا دیگه گاز اوزن ایانو پلانی آیت الله زسبین لوچی کا دوتو نیما افطار مغازه گنتا نیما افطار با دوم صبح سیا فلان مجتهد چیز داشت بو بچات و ادولا خمنی انذر با اما چی وایدی فی اقبوس انذریت آتولا خوی فی اقبوشی تا چار نیما چار جس خودے کلے بچی نا گاری کندا گار خوشی اوسا چتنو تقلید بیان چی انجنو پس امام خمینی پدوا مقلدین کلا اینا کلی زمان پر مطلب پوین ودنی سومن حال حاضر نون واجبات مستحبات ینو ين امام فقپوس كسلبوس امام محمد باقر فقپوس انظروا الى من كان منكم قد روى حديثنا
Kintes nazar boz kintiyanuna qad rawa hadisana ki hadis kon rivayat der ve nazara fi halalina ve haramina halal ve haram yanı konuşuz bu halalin bu haramin zere konuşun nakil bet şişitene kundilerimna halal haramna ayumişitene ve arafa ahkamana